بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش شنگ و تالان انت برمش۔ مراگش برمش ءِ شاہد میں گوشداروکاں شمار جاہ و ہر کجا ماں گوانکی موجانی سرا ریڈیو ءِ چپ و چاگردا نندوک و منی توار ءِ دلگوش ءَ شمارا دروت و گلیں درہبات چہ قدیر واحد ءِ نیمگا چہ۔ چاہیت بہ گوشداروکاں، ما شمارا بگوشیں کہ اے دیوان ءِ توکا بہر زورگ ءِ ہاترا شما مئے گوما ہمراہداری کت کنے، مئے گوما ہمگرنچ بوت کنے، مئے نمبر انت باز ارزان۔ مئے نمبراں نوٹ بکنے، مئے نوکیں گوشداروکانی واسطہ یک رندے نمبراں پہ شری ءَ گوشیں، آستی ءَ گوشیں و سلو سلو گوشیں، دانکہ شما پوہ و سرپد ببے و مئے نمبر شمئے گوشاں بکپاں و شمئے کرا نوٹ ببنتیں۔ مروچی ما اے عہد و پیمان کتا، مروچی ما اے قول کتا، مروچی ما اے واہگ ظاہر کتا، مروچی ما اے واہشت ظاہر کتا کہ یک نوکیں گوشداروکے کہ ہر جاہ و ہر کجا انت، آئی ءَ را ما موقع بدییں۔ آئی ءِ واسطہ نمبراں گوشگ لوٹیں، جی ہو، تئی واسطہ گوشگ لوٹیں، ترا گوشگ لوٹیں، تو وتی موبائل ءَ کش چہ جیبا یا پندولا یا کہ وتی کٹیرا یا کٹورا چہ اور دست ءَ بکاں، وتی ڈائلنگ کوڈ ءِ سرا برو، یقیناً موبائل تو کشتا نوں وتی کٹیرا یا کہ وتی جیبا یا کہ وتی چے گوشاں پرس ءِ توکا، گڑا آ تئی دستاں ڈائلنگ آپشن ءِ سرا تو شتگے۔ ڈائلنگ آپشن ہمائی ءَ گوشن کہ یک مردمے ءَ تو رنگ کنے، ہمے جاگہ ءَ گوشن ڈائلنگ آپشن۔ نوں اے جاگہ کہ تو اتکے نمبر ظاہر بوتاں، نمبر کہ ظاہر بوتاں، نوں ترا ہچ کنگی نہ۔ ترا جنگی انت 0 جت، 8، اے ہم جت، 5، اے ہم تو جت، 2، 0852 تو جتا، بزاں 0852 تو جتا، بلے کٹے نہ کنے، دیما برو، 4 1 4 3، 4 و 1 جتا، پدا 4 و 3 ہم تو جتا۔ نوں ترا 70 جنگی ایں۔ جی ہو، اے مئے نمبر انت۔ ہمیشی سرا بدارے اور دبائنے۔ دبائن بزاں تو جت زور دات۔ گڑا اے زور پرینگا چہ رند اے نمبر کاہنتے منا سر بنتے، شمئے ٹیلیفون ہوار گیجگ بنتے۔ جی ہو، 0852414370۔ بزاں 0852 تربت ءِ کوڈ انت، 414370۔ اے کہ استیں مئے نمبر انت۔ اور ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ اے دیوان پہ شما سمبھینتگ و ہڑ داتگ جلیل احمد بلوچ ءَ، مئے مروچی کیپٹن جاوید صالح کہ دیم پہ دیما نندوک انت، مزنیں شنگکاری ءَ پذیر کریم نودیزی گوں آئی ءِ ہمراہ میر بالاچ کہ مارا آپریٹ کنگا انت۔ میر بالاچ، آواز ءِ ماڈولیشن ءَ کمکے شر بکن۔ اگاں تو نشتگے، پذیر جان، اگاں تو نشتگے، تو ہم آواز ءِ ماڈولیشن ءَ مرچی انچو شر بکن، انچو شر بکن کہ مئے کوچہ گوں مئے گیابانا آواز شریں وڑے ءَ سر بہ بیت۔ جی، تئی نمبر لگتا۔ السلام علیکم۔ جی، کئے چہ کجا چی؟ جی، شمئے ٹیلیفون لگتگا، نوکیں گوشداروکے ات، او مئے بانکیں سنگینیں گوہارے ات، بلے ٹیلیفون کٹ بوت، من پدا تو ہم جہد کت کنے۔ بلے چوش کہ ما وتی گلیں گوشداروکانا بگوشیں کہ مروچی رمضان ءِ جاوید 11 دومی عشرہ بندات بوتا، ماشاءاللہ۔ سیکنڈ عشرہ، دومی عشرہ کہ بنگیج بوتا یا بندات بوتا، او اے عشرہ کہ استیں رحمت ءِ عشرہ، بزاں اولی عشرہ رحمت انت، دومی عشرہ مغفرت انت۔ رحمت ءَ چہ رند نوں مغفرت ءِ عشرہ اتکا۔ او اے مغفرت ءِ واسطہ ما شما دعا بکنن کہ اللہ تبارک و تعالی مئے پشت ءِ درستیں گناہاں معاف بکن، ہرچ وڑیں خطائے کتا، ہرچ وڑیں نزوری کتا۔ مئے گلیں گوشدارو گوشگاں کہ آواز ہچ رنگا صاف نہ ایں، او ہچ رنگا صاف نہ ایں، گڑا ایشی مقصد ایش انت کہ ماڈولیشن مئے کم ایں۔ ما جہد کنیں کہ ما وتی گلیں گوشداروکے ءَ را کہ آئی ءَ مارا گوشتگ کہ آواز صاف نہ ایں، آئی ءَ گوں ما ان ٹچ بہ بیں، آ پدا مارا حال بدن کہ آواز چطور صاف نہ ایں، آواز پرچہ صاف نہ ایں۔ جی، استاد اقبال ءِ کرا صاف نہ ایں تربت ءَ، برے اے ٹیلیفون ءَ چاراں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، واجہ ہیر وش برابر ٹھیک ٹھاک۔ الحمدللہ، تئی کرا چون ایں شیخ آواز؟ شکر برابر، آواز تئی اچھی چو تر بانوڑا ہے بھائی۔ گڑا مستری اقبال ءِ کرا پرچہ حرابیں؟ آئی ریڈو حرابیں، اگاں نہ آئی زنگ و شکایت اتکا؟ گڑا آئی ریڈو گیس کمزور ہے نا۔ آئی ریڈو گیس کمزور بنت۔ جی ہاں۔ تو گار بوتے کہ ما وتی آسکا نہ لوٹے، منا بیزار انچ آسکا، بلے تو بیا نہیں بسر۔ نمبر ما نہ زانتا، نمبر نہ زانتا، آسکا غلط ہے۔ آہا۔ بڈا بزور۔ اچھا، تو نمبر نہ زانتا۔ ترا آسکانی کور بگیتیں تو نمبر نہ زانتا۔ چے؟ آسکانی کور۔ آسکانی کور منا مگی کہ رمضان ہے۔ اچھا، چون روچگ ہے نا؟ روچگ من دروگ بوت، روچگ نہ ہوں۔ روچگ نہ، ہچ روچگ نہ بوتگے؟ نہ، نہ، نہ۔ پرچا؟ گڑا کدی روچگ بے؟ روچگ بہ بی 20 ءَ چہ رند۔ اچھا، مزن بہ روچگ بے انشاءاللہ۔ ٹھیک ہے۔ بہرحال، چون گوزگا ہاں رمضان ءِ روچ، چون گوزگا ہاں، چون گندگا اے ماہ؟ رمضان ءِ روچ اے سال انچو گوزگا پورے جنت ایں، موسم ہم وش ایں۔ جی، جی۔ اے سالی گرم ہم نہ بوتا۔ اے سوال سک وش ہے۔ مرچی ما گپ جنیں، ہرابی ءِ بدلا شری کنگ۔ ما گندیں کہ مئے چاگرد ءِ توکا لہتیں انچیں مردم ہستن کہ آ مردمانی واسطہ پندل سازی کناں و آہانی واسطہ ہرابیں، ہما چی گوشنتے ہنر و ہیلا سازاں کہ آئی ءَ را نقصان بار کنگ ءِ جہد ءَ کناں، آئی ءَ را تاوان بار کنگ ءِ جہد ءَ کناں۔ نوں ایشانی بدلا اگاں مردم شری بکنت تہ تو چون گندے؟ ایشانی کہ تو شری بکنے گڑا اے وت چٹکا پرشنت و ختم بنت۔ جی، جی، ٹھیک ہے۔ اگاں تو شری مکنے گڑا مثل تو ہم ہراب ئے، آ ہم ہراب بی۔ جی، جی، ٹھیک ہے۔ سمجھ آئے نا؟ جی، جی، بالکل، میں سمجھ گئے۔ او ہنونیں دورا مادی اتکا سرکار کم ایں، گند کار گیش ایں۔ اچھا، یعنی آ کہ مردم کہ شریں کار کن آ کم ایں۔ آ کم ایں۔ و آ کہ ہراب کاری کنتیں، شیجوک جنتیں، کاراں گہینیت، خراب کنت، گہینیت، اے ڈولیں مردم تو شے باز ایں۔ اے ڈولیں باز ایں۔ جی، جی۔ بلے۔ دگہ تو یار وش ئے نا؟ الحمدللہ، مہربانی کن۔ سلامت ئے، خیر ئے، تو مہربانی کن۔ مہربانی خیر ایں تو، دراہیاں خیر ایں۔ اللہ پاک شمارا سلامت کن۔ طبیعت کا جوڑ برابر بیتگے؟ شکر الحمدللہ، شمئے وشی طلبگار ایں۔ اللہ ترا کامیاب کا، بل تو مروچی گناہ معافی باز لوٹگا، بلے انچیں گناہ تو کتا ترا معاف نہ باو۔ تو چون زانے، تو زانا واب دیستا؟ ہاں، واب دیستا، ما ہوٹل ءِ گناہ مشکل معاف بزاں۔ اچھا، یعنی تو انچی واب دیستا کہ ما ہوٹل ءِ توکا یہ گناہ کتا، یہ مشکل تو شے معاف بزاں۔ مذاق کنگا، معاف کا ہوں۔ مذاق کنگا تو، ما زاناں کہ تو وشکندی کنے، تو گوشکندی کنے، تو مئے گوما ما وتی دل پاکی ءَ درشان کنے۔ سلامت بات جگر۔ کامیاب بات ئے۔ او چیز سلام، عبدالجلیل ءَ سلام برسی ترا ورشا یلہ داتا۔ نہ، نہ، نمبر ءَ نہ زاناں، آئی ءَ تو انچو کہ تو نہ زانتا، آئی ءَ ہم نہ زانتا۔ ہاں، ما یکوئی گوشدار خورشید ءَ چہ شاپکا۔ جی، اقبال گوشی صاحب۔ جی، جی، لک منت وار، لک منت وار۔ اے دگہ آدگہ درستانا بہار علی ہستے، ناتے دپا دے گوں۔ اوہو، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، جہد کریں کہ بہار علی ناتے، مدینہ، مدینہ، دل و جان و سینہ، بگنداں ما پاکیں آ زمینا۔ جہد کنیں کہ مرچی ما گپ بجنیں، کجام بنگپے سرا ہرابی ءِ بدلا شری۔ ما یک کسانکیں یک قصہ کے کاریں، قصہ ہی نہ بلکہ نہ یک حدیثے کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ اخلاق ءِ تہا بے کساس نرمی گوشتہ کہ ہست انت۔ یک رندے یک ڈیہ و کلگی بزاں دیہاتی یا رورل ایریا ءِ مردمے ءَ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ چادر ءِ لمبارا گپت و انچو گوں زورا ژپت کہ آئی ءِ کوپگ و گردن ءِ سرا چادر ءِ نشان بوتنت۔ وہدے کہ آئی ءِ نیمگا چارگا لگت تہ آئی ءَ گوشت کہ ہمے مال کہ تئی کرا انت و چمیشاں چیزے منی اشترارا بلڑ، پرچا کہ ہدا مکن اے تئی یا تئی پت ءِ نہ انت۔ آئی ءِ اے تہل و ترپشیں گپا وہدے کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ کہ اشکتنت، گڑا یک برے ہاموش بوت و چارگ ءَ لگت و پدا گوشتی کہ بے شک مال وا اللہ ئیگ انت اور من آئی ءِ بندہ و غلام آں، بلے تو اے بگوش کہ من گوں تو ہمے وڑیں سلوک بکناں کہ تو گوں من کتگ۔ تہ آئی ءَ گوشت کہ اناں۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ گوشت کہ پرچا؟ تہ آئی ءَ گوشت کہ پمیشا کہ تو ہرابی ءِ بدلا ہرابی نہ کنے۔ اے گپ ءِ اشکنگ ءَ گوں واجہ ءَ بشکندت و حکم دات کہ ایشی ءِ یک اشترے ءَ را جو و گلہ بہ لڈے و یکے ءَ را ناہ بہ لڈے و یکے ءَ را جو بہ لڈیت و یکے ءَ را ناہ بہ لڈیت۔ و ہمے ڈول کنگ بوت۔ نوں ادا چہ زانگ بی کہ ہرابی ءِ بدلا مردم شری بکن تہ باز بہتریں۔ یک دگہ ٹیلیفونی گوما جوڑے تا چارنی کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی سر، تو وش خیر ئے؟ الحمدللہ، ما وشیں، ما جوڑیں۔ منی ہیالاں محمد اکبر آوارانی، آواران پیر اندر والا چہ دبئی ءَ۔ جی ہو، جی ہو، دگہ تو وش خیر ئے، طبیعت وش ایں؟ الحمدللہ، ما وش جوڑ برابر ایں۔ چونکہ مرچی ما ہرابی ءِ بدلا شری ءِ سرا گپ جنگ ءَ ایں، اے بابت ءَ مئے بنگپ و سرحال انت، تو چے گوشگ لوٹے کہ واقعی یکے ہرابی کن تو آئی گوں شری بکن؟ ما گوشیں سر، خرابی ہم تو انچیں چیزے کہ شر نہ ایں، شریں تو شریں چیزے۔ بلے۔ مطلب خرابی کنا، خرابی و چونا بھی خرابی نہ، گڑا بہتر ہمیش کہ شری بکن۔ اگہ یکے گوں تو خرابی کن، تو گوں آئی شری بکن۔ بلے، بلے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، صحیح گوشے۔ خرابی سکا خرابیں چیزے، شری تو انچیں بے بدلیں چیزے کہ آ تو مطلب ایشیں کہ ہر مردمے آ گوں یکے شر بی بچار، گمائی گوں کہ شر بی، بل گمائی نیکی بدی کہ کنت، گمائی نیکی کہ کنت، پدا بی آئی نیکی ہما ٹیم با آئی بدی انگار کننت رو۔ بالکل صحیح گوشگئے، لک منت وار۔ جوانیں گپ جت واجہ محمد اکبر چہ دبئی ءَ چی کہ آواران پیراندرے نندوکے۔ اکبر جان، چوشیں نوبت اتکا، چوشیں وہد و باریگ اتکگاں کہ تئی گوما یکے ءَ ہرابی کتا، تو گڑا آئی ءَ شری کتا؟ جی ہاں سر، منی کرا باز انچیں اتکگاں، بلے من پدا گمائی گوں خرابی نہ کتا۔ شر کتا، شر کتا، آئی ءَ را احساس داتا، یعنی عزت ءِ سرا بے عزت کنگ۔ انچو گوشاں نا؟ انچیں مردم بوتگاں، مطلب، جی، جی۔ غلط، غلطیں گپ بھی کرتگاں، چیز کرتگاں، بلے من برداشت کرتا، من چرتا، آخر باخر پدا وت منی گورا اتکگاں۔ و آخر باخر پدا ہم تئی کرا اتکگاں، تو تئی گورا اتکگاں۔ باز جوان، باز زبردست۔ من غلط کرتا، من تو مشکل نہ۔ جی، جی، صحیح گوشتا، صحیح گوشتا۔ باز جوانیں گپ اتاں، باز جوانیں عمل کتا، باز جوانیں کرد کتا۔ یقیناً تو ثواب چی بے ثواب نہ بے۔ لک منت وار، دگہ چی گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ جی سر، من سلام، سلام۔ وعلیکم۔ جی، جی، وعلیکم السلام۔ اچھا، آواران پیراندرا منی ہر کسی گوشدار کہ آوانا سلام برسیت، ہم چونکہ اچھی بھی ہر کسی منی گوشدار کہ آوانا ہم سلام برسیت۔ جی، جی، تئی سلام شتو سر بوتاں۔ گوانکی موجانی سرا مرچی فرمائشی ہستیں نا؟ مرچی منی فرمائش تو وتی ذریعہ چہ مطلب بگا۔ اچھا، مرچی ما وتی حساب ءَ یکے تئی فرمائش ءَ بدیاں۔ جی، جہد کنیں انشاءاللہ۔ 08524143770 ءِ سرا شما گوما ہمراہداری کت کنے، 08524143770 ءِ سرا شما ٹیلیفون ہوار گیجگ بنت۔ جی، السلام علیکم۔ جی، شمئے کرا گوات سک بازیں اور شور ہم سک بازیں، پمیشکا شمئے ٹیلیفون ما کنٹینیو کت نہ کت، چونکہ ما ہرابی ءِ بدلا شری ءِ سرا گپ و تران کنگ ءَ ایں اور مکن پرائی کہ کنت پر تو، بلوچ ءَ گوشتا کہ مکن پرائی کہ کنت پر تو۔ نو اے ڈولیں ہم مردم ہستاں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ جی، جی، واجہ وش اتکے دیوانا۔ وشنام بات ئے سر، اللہ ترا وشنام کناں۔ جی، جی، چے گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ سر، تو انچو گوشگ ءَ ات کہ یکے تئی گوما کہ نیکی کنت، آئی گوں نیکی بکن، آ کہ تئی گوں بدی کنت، تو آئی گوں نیکی بکن۔ پرچا کہ ما انچو بچاراں، انچیں مردم وتی ہم وقتی پرسکون ءِ ہاترا، وقتی سکون ءِ ہاترا مردم یکے گوں شری کنت، آئی گوں برائی کناں، بلے آرام وقتی طور پر کمو بوت کن محظوظ بی یا کمو دلارا اے تسلی برسی، بلے آئیگی آؤکیں باندات، آئیگی ہمے آخرت ءِ زندگی خراب بی۔ باید ایں یکے تئی ما کوشش کن وتی دل ءِ سرا یک سنگے ایر کن۔ جی۔ و آرا پہل کنگ ءِ وتی تو یک جذبہ پیدا بکن، باندا ہمے روچ، باندا ہمے مردم تئی واسطہ شر جوڑ بی و باندا تئی باندات ہم شر جوڑ بی، پاکیں رب سرا چہ وش بی۔ بالکل، بالکل صحیح گوشے، باز جوانیں گپ اتاں۔ مستریں انسان، اے زانے اے کئی کتاب ءِ نام ہے، مستریں انسان؟ اے نہ سر۔ مستریں انسان محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، بزاں اے کستیں کتاب نویستگ ابراہیم عابد ءَ کہ مروچی پما آئی ءَ سوگات دیم داتگ و آئی ءِ سوگات اتکگ و منا سر بوتگ۔ ما ہمے کتاب ءِ توکا یک راستی ءِ بارہ چیزے اگاں تو منا گوشے ما واناں۔ جی ہو۔ جی۔ واجہ نوشتہ کنت کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ اخلاق ءِ تہا یک مزنیں شری یا راستی ات کہ اسلام ءِ آرگا چہ پیسر حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ ءَ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ، آئی مسلمانانی جانی دژمن ات۔ بلے وہدے کہ قیصر ءِ دربار ءَ چرائی ءَ جست کنگ بوت کہ چہ نبوت ءِ دعوی کنگ ءَ پیسر تو رسول صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ را دروغ ءِ بندگ ءَ اشکتگ و دیستگ، تا حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ ءَ گوشت کہ اناں۔ آئی ءِ اے گپ ءِ اشکنگ ءَ گوں ہرقل ءَ گوشت کہ آ انسانے کہ وتی وڑیں انسانانی دیم ءَ دروگ نہ بندیت، تا گڑا آ گوں اللہ ءَ چون دروگ بست کت کنت؟ جی ہاں، بالکل سر۔ راستیں ہبرے۔ جی ہو، واجہ کتاب ءَ انشاءاللہ ما وانیں دیمتری پروگرام ءَ انشاءاللہ۔ بلے چوش کہ تو، ما مرچی ہمے بنگپ ءُ سرحال ءِ سرا کنگ ءَ ایں کہ یکے آ تئی گوما ہرابی کنت تو آئی گوما شری بکن۔ تو کتا اے ڈول اگاں نہ، نہ کتا؟ جی سر، انچیں باز، مطلب، اے زندگی ءِ توکا ہزار رندا، ہزار چشیں روچ، ہزار چشیں ساعت کاں کہ تو یکے گوما نیکی کہ کنے، آ لازماً انچیں مردم پدا ہزار مردم تئی دپا کپی، آ تئی ہمے نیکی ءِ پشتا بدی کنگ لوٹاں، یا کہ مطلب ما وت بوتگاں، ما اودا این جی اوز ءِ دفترا کہ کارا بوتگاں، مردے ہستگا منی گوما مطلب۔ بلے۔ آئی ءَ باز کوشش کو کہ ایشی ہم وڑے نہ وڑے آئی گوشت دروگ بندے کارا بکشائنا۔ بلے۔ بلے ما سرپد بوت ما ہچ نہ گو، من گو پرواہ مسئلہ نہ، تو کہ من داون کشائنا، اللہ من دئی داگے روزی دم۔ بلے۔ بالکل، بالکل۔ انچو، انچو آخر باخر پدا گوشی من کر معافی لوٹ کہ ما تئی گو حراب کتا، من جی، جی۔ ببخش۔ جی، وہ جی۔ چو بیت کو وہدے کہ تو یکی رنگ حراب بکن، لازم نہیں کہ تو ایک حراب بکن، تو وت بس وتی پاکیں رب ءِ سرا ستک ءُ بھروسہ تو بدار، لازم تو ایک ہچبر حراب نہ بی۔ بالکل صحیح گوشگ ءَ، لک منت وار۔ مئے بانکیں گوہارے چہ دور ءَ چہ مارا میسج راہی کتا۔ بانک کوثر کریم سلام دیگ ءَ انت۔ سلام ءَ چہ پد گوشگ ءَ کہ سر باندا بزاں زیکی روچ ءَ منا میسج کتا کہ سرحال ءَ بے روزگاری ءِ سرا ایر بکن۔ اور ما اگر گپ بجنیں انور جان کہ روزگار و سکیں شریں چیزے اور ہرچ وڑیں روزی بہ بی آ سک شریں، بلے مارا روزگار ءِ توکا ہچ وڑیں بلکنا لج و میار کنگی نہ ایں، پرچہ کہ کار و کسب ہرچ وڑیں بہ بی شریں۔ اگاں مان تو ونتا یا کہ نہ ونتا یا کہ مان تو یک انچیں فیملی ءِ ٹک و بولکے چہ تعلق داریں یا کہ انچیں غریبیں ٹک و بولکے چہ تعلق داریں، بلے ہرچ وڑیں کارے کہ منا و ترا رسیتیں، مان تو بایدیں آ کارا بکنیں۔ تو چے گوشے؟ جی سر، سک باز وشیں، سک شریں گپے۔ انچو کہ منی جند بوتا، ما اگہ بچاراں ماسٹر ڈگری پاس کتا، ماشاءاللہ فرسٹ ڈویژن ءَ پاس کتا، شریں وڑے ءَ پاس کت، ما گو اود ءَ منشتن، ما روزگارے بکتگا۔ بلے ما چارے، ما کوشش بکنیں یک کسانیں، مطلب، دکانے بکشیں، اے حراب نہیں۔ بلے۔ ما دکان کشے، دکان ماشاءاللہ مزن برابری، یک من بہترین لافے دے گا، یک بہترین عزتے دکان پشتا رسگا۔ بلے۔ میار کار نے، ہر انسان کہ ہر وڑیں کارے کہ ہر رسی آبادے بکنتی۔ جی ہاں۔ ایشی مطلب یہ نہیں کہ تو ڈگری حاصل کتا، ڈگری صرف اور صرف نوکری بہ بی۔ جی، جی، اگاں تو مرچی نوکر بوتی نا، یقیناً تو دکاندار یا وامدار بوتی کہ، بلے مرچی تو دکاندار، یقیناً دکاندار، تو دکاندار ہے، بلے تئی وامدار مرچی ہما ملازم۔ جی، باز اللہ لاکھ لاکھ شکر ہے کہ میں شریں یک بہترین آسودگیں زندگی گوازینگا۔ جی، جی، لک منت اور اللہ ترا سوبین کنا۔ باز جوان، بلے اوشکیں نندگا بلوچ اوشتا نہ گڈگ کنگ نا۔ باز بہترین جی۔ باز بہترین۔ مرچی تئی پسند چی ہیں؟ ما پیلا سرجمیں کنگے جہدا کنے۔ مرچی سر مسلم حمل نعتے بی۔ بلے بہار۔ داؤدی ہمیں دونن تو ایک نعتے بس کو۔ ہاں۔ نعتے منا دوست بی۔ جی ہاں، بلے بہار منی الان ٹریک تیار ہیں، بہار فرمائش کنا۔ صحیح ہے، صحیح ہے سر، بہترین نعتے آم گوش دست، آم سر پسند بی، جی، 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 مدینہ، مدینہ، دل و جان سینہ۔ بگنداں مروچی یا پاکیں زمین ءَ، چون وشیں پربندے یار۔ پاکیں زمین ءَ، پاکیں زمین ءَ، پاکیں بگنداں مروچی ءَ پاکیں زمین ءَ۔ کجام پاکیں زمین ءَ؟ ہما پاکیں زمین ءَ کہ مکۃ المکرمہ ہمودا انت و دریں نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ جسد خاکی بزاں قبر ہم ہمودا انت۔ اور یقیناً ہر انسان ءَ را اے کوڑوہیں امروز یلہ کنگی انت و وتی ابدمانیں زندگی ءَ روگی انت۔ مئے بازیں گلیں گوشدار۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ ہلو، ہلو، السلام علیکم۔ کندیل۔ کندیل تو کجا چی گپا ہے؟ کجا نیمگا، کجا نندوکے؟ کل کورا نشتگے۔ کندیل کئی چکے؟ نعیمہ ءِ چکے، گڑا تئی اما کجا ایں انو؟ اما تئی کیلکورا نشتہ، گڑا تئی ابا ءِ نام کے؟ علیم ایں۔ گڑا ترا ابا علیم دوست تریں، ترا اما نعیمہ دوست تریں؟ اچھا، ابا علیم دوست تریں نا؟ اما نعیمہ ترا ورگ داں، اما نعیمہ ترا بڈا کاں۔ ہاں، اما نعیمہ ترا بڈا کاں، ترا گندوکی رو، ترا بات۔ ترا انگا دوست نہ بی، شما چوشو کنے زمانگے چوک۔ ہاں؟ کندیل؟ او کندیل، ماشاءاللہ تو کندیل۔ ہاں، چی، تو وانگا ایں نا کندیل؟ پہلیا وانگا ہے، اول ادنا۔ اے کائیں گوشی، گوشی بگوش پہلیا۔ ہاں؟ اے پلے پشت کے ہبرائیں؟ بگوش گو منا۔ ہاں؟ مات نعیمہ ایں۔ نعیمہ بگو تو منا سوج دیگا ہے، اما نعیمہ، بلے شر کنے تو منا سوج دیگا۔ کیا را سلام بدیں؟ کیا را سلام بدیں؟ کیا را آئی را سلام بدیں؟ موزا سلام بدیں۔ دگہ کیا را سلام بدیں؟ فرزانہ سلام بدیں۔ دگہ، اچھا، اے درستاں سلام بدیں۔ درستاں تی سلام۔ ہاں، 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 درستاں تی سلام شت سر بوتاں۔ تئی لک منتوار، لک منتوار۔ گانے جنے، جنے وت بگوشی، بجنے۔ یلہ داتا کجا شتا؟ اچھا، ٹھیک ہے۔ لک منت وار آگے گوں ہمراہداری کنگے۔ کسانیں گوگائیں زاہگی ات کہ آئیے ماتا بزاں مئے بانکیں گوہار نعیمہ ہرا پرماہگا وتی شکرا کہ گپ بجاں اور ریڈیو ماشاءاللہ باز وش گپ جنگا ات۔ اللہ آئی را عمر و بخت طالع بدنت اور وتی مات و پتانی ساہگا برو دات و مزن ببات۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، چے حال ہیں ڈڈے؟ شکر انت، جوڑ وشے۔ من اسد برکت دیانی بگ زامران بازارا اور ریڈیو پاکستان تربتا مراگش برمشا قدیر واحد توارا انونی دمانا ہمترانا۔ جی، جی، لک منت وار، لک منت وار آگے گوں ہمراہداری کنگے۔ انگتا نشتگے دکانا ہو روچگے نا؟ سر، انوں ما وتی لوگا اتکگاں، پساں کاریگاں۔ اچھا، تئی چونت پساں؟ سر، منی یک بزے و یکے انوں بہا زرتا 30,000 ءَ۔ 30,000 ءَ عید ءِ واسطہ زرتا؟ قربانی ءَ؟ اناں، دارگ ءِ واسطہ۔ چی آبی بزے اگاں نا دگری؟ بزے شیر ءِ واسطہ سر۔ شیر ءِ واسطہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ گڑا ہردیں کہ چک کاری شنک کن، گڑا منا یکے من ءَ دئے یکے۔ سر، اناں۔ بے تو چشیں کنجوسی ہے، کٹھکیں کنجوسی ہے۔ سر، پیسہ بدے، پیسہ بدے ملی۔ پیسہ بدے، وہ دگہ جاگہ ملی، تئی کرا اناں، تو منا انچو مفتا بدے۔ سر، منی سہریں پساں۔ سہریں پساں؟ جی ہو۔ ہاں، ہاں، منا سہریں نے بدے، مسئلہ نہیں۔ جی ہو، ترے دیاں یکے انشاءاللہ۔ سر، کلاں چہ پیش جاوید صالح ءَ منی نیمگا چہ ٹاٹا ءَ بدے۔ ٹاٹا ءَ بدیاں، جاوید تی ٹاٹا قبول کتا۔ وشنام بات سر، سرحال باز وشیں۔ جی، جی، بگوشی۔ سرحال ءِ بارا چی؟ شری و ہرابی بارا ہم گپ جنگا ہے۔ جی، جی، چوشیں مردم ہستیں کہ یکے ہرابی کنتے مئے گوما، ما بایدیں شری بکنیں۔ او حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وہدے کہ اسلام ءِ پریچ کنگا شو مکہ ءَ، حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ اللہ گوشت، برو منی کلوہ مکہ ءِ مردماں بدے، قریش مردماں، آ وہدا قریش مردماں شراب وا، آیاں وہدے کہ جنکے پیداک بو، آئی ءَ کل کتا، آیاں جنکاں ریسپیکٹ نہ دا۔ تو وہدے کہ حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم شو اسلام ءِ میسج دیگا، گڑا حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءِ گوما قریش مردماں ہرابیں سلوک کت گوں۔ گڑا وہدے کہ حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم طائف ءِ طائف ءَ شو اسلام ءِ پریچ کنگ ءَ، گڑا آ ٹیمبا قریش مردماں گے سنگ جا حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ راہ دا یک گارڈن یا، و گارڈن ءِ ناما، باغ ءِ ناما، باغ دو براتے گا، عتبہ اینڈ شیبہ۔ بلے۔ گڑا ہما باغ ءِ توکا حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نشت، گڑا حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ ءِ کرا گوشتش کہ منا اے پاتگانی کرا بچاریں۔ گڑا اللہ گے حضرت جبرائیل علیہ السلام راہ دا، گڑا حضرت جبرائیل علیہ السلام ءَ گوشتی، اگر تو منا بگوشے من دوئیں کوہاں پروشاں، اے مردم پوریں مردم صاحب تباہ بنتے، بلے حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آ مردماں ہرابیں کار کتا حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ گما، بلے حضرت محمد صلی اللہ علیہ وسلم گوشتی، اناں، اے مردماں نقصان مدے، انو اگاں اے اسلام قبول کنگا نہ، گڑا آخری ءَ قبول کن انشاءاللہ۔ انشاءاللہ۔ سر، انو بچاریں حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بازیں مشکلات اسلام ءِ واسطہ، مئے واسطہ کتگی۔ و ما بچاریں حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم گوشتا کہ یک مردمے گوما ہرابی کنتے تو آئی گوما شری بکن۔ او بلے۔ سر، یک سینگے انگلش چی، give respect, take respect۔ اگر تو یکیا ریسپیکٹ دیے، گڑا تو عزت زورے۔ بلے۔ اگر انو سر، انونی دورا ما بچاریں، ما مردمانی گوما ہرابی کنگے، شری ہچ کنگا نہ۔ جی۔ وہدے کہ ما مردمانی گوما شری کنیں، گڑا اللہ مئے گوما وش بیتیں۔ بالکل، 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 بالکل۔ دگہ یک ایڈیمے، یک سینگے انگریزی ءَ کہ beggars can't be chooser۔ ایشی معنی چی ہیں؟ جی سر۔ Beggars cannot be chooser یا کانٹ بی چوزر۔ نزانے۔ جی، جی، بیگرز گوشاں بزاں پنڈوک آرا۔ پنڈوک را ہچ وڑا اجازت نیست کہ آ چیزی آرا چوز بکناں۔ بالفرض محال، اے سہنگ یا اے ایڈیم ہما وہد و باریگاں گوشگ بیتیں کہ بزاں پنڈوکے اگر تئی درا کیتیں تو آئی ء را 10 کلدار دات، گڑا آ ہمیشی ء رضا بہ بیت، آ مگوشی کہ منا 50 کلدار تو بایدیں بداتیں، پرچہ کہ آئی ء را اے حق نیستیں کہ آ چیزی ء را چوز بکن، آ چیزی لوٹ بکنتیں۔ و ہمے دابا اگر اللہ تبارک و تعالی ترا چیزی داتا، یک روزیگی ترا داتا، یا دکانے ترا داتا، یا کار و کسبے ترا داتا، تو ہمیشی ء چہ شکر ء بگر۔ نوں ادا کسے اے سینگ یا ایڈیمز کارمرز بیتیں کہ بیگرز کانٹ بی چوزرز۔ لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے، وتی و چاگردے حیالداری ء بکن۔ جی ہو، انچو کہ بانکیں گوہار کوثر کریم ء گوشتگ ات کہ، چے گوشتگ ات کہ روزگار ء سرا گپ و تران بکنے۔ جی ہو، اگاں ما روزگار ء سرا گپ و تران بکنے، گڑا روزیگ کجام بھی اللہ تعالی کہ مارا داتا، مئے واسطہ گیشینتا، مئے واسطہ گچین کتا، گڑا ما پدا ہمدا اے سینگ ء گوشاں کہ بیگرز کانٹ بی چوزر۔ بزاں اگاں ما کاربار بکنیں، اگاں ما دگہ ہچ کار مکنیں، جسٹ یک ٹیلیفونی آوار گیجیں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ محمد بنیالا۔ جی ہو۔ جی واجہ محمد، چون گوزگا ہاں دومی اشرا اولی روچ؟ جی واجہ۔ ولی محمد سوتے۔ ہاں، ہاں، ولی محمد توار ترا دوست بی، ولی محمد مارا گوش دارگ ء۔ مرچی ہم جاوید ولی محمد سوت، کجا سوت لوٹے ولی محمد؟ جی، شمئے لائن ڈراپ بوت۔ چونکہ ما کار و کسب بارہ اگر گپ بجنیں کہ ما مارکیٹ ء برویں، دگہ ما ہچ مکنیں، ہمے کہ سبزی منڈی ایں، ادا چی ما ٹماٹر بزوریں۔ ٹماٹر یک کریٹ ء توکا، بزاں یک پیتی ء توکا، یک کریٹ ء توکا، آئی ء تہا 20 کلو، 20 سیر ٹماٹر مان بیتیں۔ تا یک سیرے ترا بزاں 125 کلدارا یک سیرے کپیتیں۔ و بازاری اگر نیادا ما بچاریں کہ 150 کلدارا بہا انت، اگن تو 150 ء جاگہا یک سیرے 140 کلدارا، 10 کلدار دور بدیے، تہنا ایوکا 15 کلدار بگرے، یک سیری سرا ترا نپ و پائدگ برسیتیں۔ تو روچے بہا نہ کنے، نہ کنے، 100 چہ 100 کلو بہا کنے، 100 چہ برز بہا کنے، بلکہ نہ 200، 300 سیر ہم بہا بیتیں۔ اے جلگہیں شہر تربت ء، او تربت ہم مزنیں مرچیں جلگہیں شہرے جوڑ بوتا۔ نوں ادا اگاں تو 100 سیر بہا بکنے، گڑا تئی 1500 کلدار یک روچے بچت بوت کت کننتیں۔ یک بلاہیں زرے، یک بلاہیں کلدارے۔ بچا وتی کار و کسب ء توکا چونیں ہم بلاہیں شری مانے کہ اے تئی محنت ء کمائی ایں۔ یکے و ایشیں کہ تئی ٹیم ہم گوزگا ایں اور دومی ایشیں ٹیم ہم پاس بوگا ایں اور پدا تئی کمائی ہم پیداک بوگا ایں، سہمی حلالیں رزق ہم پیداک بوگا ایں۔ 0852414370 سرا شمئے ٹیلیفون نانی مارا ودار انت و کجام یک گوشداروکے کہ مئے گوما ہمراہ داری کنگ لوٹیت، بزاں ہرابی ء بدلا شری ء سرا گپ و تران ہم کت کنت۔ پرچہ کہ ہرابی ء بدلا مردم اگاں ہرابی بکاں، گڑا جنگ و جدل دور رونت۔ اور ما جہد بکنیں کہ مردماں چہ وتا چی مسندیں، دورا مکنیں، جتا مکنیں، بلکنا مردماں وتی نیمگا بچکیں بیاریں، آہانی گوما نزیکی و سیادی بداریں۔ و مئے دیریں منی ہیالا یک سوتے من سک باز دوست بیتیں، عابد کئے؟ دومی نام؟ نا، نا، مستری اقبال ء برات نا۔ عابد ایوب، محمد عابد ایوب ء کہ یک جوانیں پربندے، آئی ء را ہم ما شنگ و تالان کنیں، پدا رویں یک پربندے ء نیمگا کہ آ ولی محمد دشتی ء گیں، آئی ء را ہم شمئے گوشانی ندر کنگ ء جہد ء کنیں اور شمئے کلوہ ہم ہستنت و مئے دیما ہیر انت۔ خاص کر بسول سنٹور ماڑہ ء یاسین واحد، متین واحد، تحسین واحد، مطمئن واحد، آفرین واحد، بہترین واحد، یقین واحد۔ و سلام دیگا انت شمئے کلانی لک منتوار۔ و مئے دیما کلوہ ہستیں، کوچو کلانچ ء چہ نصیب اللہ ء، و مئے کرا کلوہ ایر انت، مہرجان کلانچی ء، و مئے کرا یک کلوہے 03 0 ء یک کلوہے اتکا، آ گوشی کہ آواز صاف ایں۔ و ہمے رنگا عابدہ ہوت آباد ء چی مارا کلوہ راہی کتا، عابدہ شمے ہم کلوہ وانے۔ چہ کیچ ء سمیع اللہ ساجد ء ہم کلوہ ایریں۔ و ملکہ دشتی ء و گلزمین دشتی ء ہم کلوہ مئے کرا ایریں۔ و روزینہ چہ سردشت ء چہ آئی ء ہم کلوہ ایریں وانگ بیتیں۔ و بانک بانی ء ہم کلوہ مئے دیما ایر انت۔ قمر بدل ساہ کپ جان و جگر، قمر بدل ء ہم کلوہ مئے دیما ایر انت۔ ہمے داپا پری گل ء ہم کلوہ مئے کرا ایر انت۔ مرچاں نازش بے وفا بوتا، بلکنا ریڈیو ء گوش نداری مئے بانکیں سنگینیں گوہار کہ آئی ء مہر کجا شتنت، آ مہر نوں کج انت کہ ہدا ء چارگ ء بجن۔ تئی کلوہ نیاگاں دیا کہ تو ریڈیو گوش نہ دارے یا کہ تو سیر کتا۔ نوں اے دمانا رویں تچک ء تچک یک پربندے نیمگا، پدا کائیں شمئے ٹیلیفون ء ہوار گیجیں۔ انوں تکلیف مکنے، سہرکیں لیٹ ء روک مگیجے، بلکنا گوش داریں بلکنا عابد ایوب ء اے جوانیں پربنداں یقیناً شمئے تباں وشنود کنت۔ زندگی ء چے مانا، زندگی ء قیمت۔ زندگی ء چے مانا، زندگی ء قیمت نیست۔ او نساچی ہچ نیکی، ہر وڑا بکن شری، مرچی دور ء انساناں زندگی ء قیمت نیست۔ وعلیکم السلام۔ اقبال بلوچ، بلوچ آباد۔ جی، جی، اقبال بلوچ، بلوچ آباد۔ ما اے دمانا دو ٹیلیفون گوما جڑتگاں، یکی قمر بدل ہم گوما جڑتا۔ جی قمر جان، وشے؟ الحمدللہ، قمر جان، چونے آواز پسنی آ؟ جی، جی، کمکے، کمکے تو صبر کن۔ بلوچ آباد ء محمد اقبال، چے گوشگ لوٹے دیوان ء تہا؟ باز وشی سرحال ایر کتگا۔ واجہ قمر بدل ء را سلام علیکم۔ کرم قمر بدل، تئی کستر قمر بدل، تو تو گوشے واجہ، منت وارا تئی۔ قمر اشکنگ۔ قمر تو ڈاکٹر وشے، طبیعت وشے، خیر وشے؟ جی، قمر تئی آواز صاف نہ ہے، گپ بجا۔ بل، دانو شر ہے۔ تئی سرحال نیمگا کایا تو فکر عربی یک شری نکو عربی، عربی کو تی عربی بدلہ شری بکا۔ مکشی اگاں عربی کا مرچی باندا کا، آ تو تھوڑا شری بکا، مرچی باندا، مرچی اے دور توکا مرد ورا ہچ شری دیما نہ تی، ما اے چیز اتفاق نہ کنی۔ جی، یعنی تو اے چیز اتفاق نہ کنے، بلے اگاں ما بچاریں اسلامی نقطہ نگاہ، در نبی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم گوشتا کہ انچو بکا، انگت تو اتفاق نہ کنے۔ سر، پیغمبر سر، خیر، آئی گپ منگی ہے، لازم ہمائی گپ منگی۔ جی، جی۔ بلے من گوشاں نہ تو یعنی انون تئی گپ مقصد اشی، رد دا۔ آؤ، اقبال جان، اقبال جان، تئی گوشگ ءِ مقصد اش انت کہ اگاں یکے گوما تو، یکے گوں تو ہرابی کاں، تو آئی گوما اگاں ہرابی نہ کت، تو آئی گوما شری کت، گڑا ہا گوشی کہ ایشی چماں چی ترستا۔ انچوش نا؟ جی ہاں۔ آؤ، آ گوشی کہ اے منی ترسا چیر نہ، ایشی ءَ را ما پلانا دیوانا کستیں۔ ہاں، ہاں۔ بے دلیں مردمے۔ جی ہاں۔ تو جی۔ اتوڑ بہ بنا، منی ذہن توکا ہمیشی تے، اتوڑ تو نیکی بہ تو شما بلے کنگا ما، بلے منا دا، ما وتی ما یہ ما کہیں کہیں۔ بالکل، بالکل، صحیح۔ صحیح گوشے۔ بلے من گوشیں یکے کہ گون تو کنتے تو آئی گوما شری بکن، یقیناً یک نہ یک روچے آ کسیں ڈوریتیں، آ کسیں نز کیتیں اور تئی اے گوما شری کنگا لگیتیں، ہم ماریتیں ہم ضرور۔ مارگا ماری، بلے من جنا اے وانگا پادا ٹھیتا وجہ۔ مرچی تو سک روچگے منی نزاں۔ جی سر۔ جی، ما گنداں تئی آواز گٹ ہم چہ دگہ ڈولیں۔ اچھا، تپ کتگی۔ اوفو۔ جی، اچھا، تپ دے سوچگا ہیں، لیوار ہیں، لیوار ہیں شمے نیمگا۔ ہاں، گندے نا۔ اچھا، بیریا تو چے کنگا ہے؟ اچھا، چے کار و قسم شمے اودا بیریا؟ جی سر، کمپنی ہے، سر، کمپنی ہے سرکارا۔ چنچو ترا پگار چنتو داں؟ 24,000 سر۔ 24,000 کلدار داں۔ نوکری گران ہے؟ اے نا سر، وش۔ وش، چے کنے شما اودا؟ چے کنے، چے کشے، زمبل کشے؟ جی نا سر، ما سرویر۔ اچھا، چے مقصد سروے چے کنے؟ سروائر چے کنا؟ زمین ءَ سروے کناں، یک لین گشینا، ہما لین ءَ زورا، کراچی ءَ چو تقریباً 20، 22 کلومیٹر ءَ آئی توکا انکہ پوائنٹ لکھاں ایر کناں، آئی سرا کار بھی دوبارہ دگہ کار کناں۔ اچھا، اچھا، اے ہمیں سرکاری زمینانی اگاں نہ دگہ مردمانی مہلوک زمینانی؟ جی سر، کوہ ایں، تلار کوہ ایں، درامب کوہ ایں۔ ہاں، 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 ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ شریں وتی ہیالداری بکن، وتی کش و کرے مردمانی ہم ہیالداری بکن۔ بیری گڑا میں آواز صاف و سلہ پیداک ایں، شمارا گوشاں کپگ ایں۔ بالکل، انچو باز وش پیداک ایں، باز۔ جی، جی، لک منتوار، لک منتوار، سلامت باتے، کمر بدل گوما جڑتا۔ جی، کمر جان۔ سر، مرچی تو وتی نام دشتی واسطے سوتے۔ جی، ٹھیک ہے، ٹھیک۔ ٹھیک، ٹھیک۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ جہد کنے ولی محمد دشتی ءِ یک سوتی شمے گوشانی ندر کنے، بلے کلوہ ہستاں، کلوہانی نیمگا رویں کہ میں جندا مجناں۔ کمر بدل تئی کلوہ ہم اتکا، تو ہم گوشے کہ ریڈیو ءِ آواز سک صاف ایں۔ ولی محمد دشتی ءِ لوٹ کوتا شما۔ ہمے رنگا پری گل دشتی چہ پلیں دشتا چی گوما ہمراہداری کنگے، دیوانا دوست دارگ و گوش دارگیں، شمے لک منتوار۔ ہمے دابا گوما ہمراہداری کنگے یک کلوہے راہی کتا، بانک بانیا، بانک بانیا دراج بریں پیغامی اسم معمول راہی کتا۔ سلام چہ پد گوشیں کہ سر قدیر صاحب دائم شات باتے، مدام تئی لنٹانی سرا بچکند تالان باتاں، ہرابی ءِ بدلا گڑا شری بہ بی وشتر انت۔ اگاں نیکی دستا بوت نہ کنت، گڑا بدی ہم مردمے گوما مہ بیتیں۔ جی، جی، دیمترا تو شے کہ بد مور پہ برادلا کہ وت کپے چاتا دگرے واسطہ بدی ءِ کوششا کنے، گڑا وت بدی ءِ آسے توکا کپے۔ آسا کپے، آسا توکا کپے، جی ہو۔ اگاں شریں کار کت نہ کنے، گڑا بدیں کار ہم مکن۔ نیکی بکن، نیکی گار نہ بیت۔ بلے مرچاں ما گندیں کہ بدی ہرچ مجلساں تالان انت، شری گار انت۔ من باندا ارادہ کتہ کہ دو روچے سفر بکناں، دیم پہ گورکوپا تربتا، ہاں، سلامت باتے جی۔ لک منتوار جی، گوشے قدیر تئی ناما پس نبی تو پساں وتی ناما کنے، پس بیمار باں لاپ گپتے۔ جی، دلسر بلڈنگرا چی نصیر اللہ بخش گوشیں کہ السلام علیکم مہروان برات، یکی اگاں پہ تو گوں تو ہرابی کن، اگاں تو ہم ہرابی کنے، گڑا تئی آئی ءِ مانا یکے بیتیں۔ اگاں یکے ہرابی کنت، تک دومی مردم جہد بکنت کہ ہرابی مکن، تو آئی ءِ گوما شری بکنت۔ جی جوان، باز زبردست۔ ہمے دابا گوما ہمراہداری کنگا انت، تلار ہوٹل ءَ چہ یاسین داد گوشے کہ چون ئے تو، دیوان باز وشیں۔ تلار ہوٹل ءَ اگاں تو نشتگے اے دمانا، گڑا تو برو کمکے ہمت بکن، اقبال ءَ در بگیج، بلوچ آباد ءَ کہ آ ہم یہ نزدیک برائیں۔ کوچو کلانچ ءَ چہ نصیب اللہ کلانچی مئے گوما ہمراہداری کنگے، دیوانا دوست دارگیں، لک منتوار۔ مہرجان کلانچی سلام ءَ چہ پد گوشیں کہ منی دوستیں برات مدام شات باتے، وش و سلامت باتے۔ جی، مئے گوما ہمراہداری کنگے انت عابدہ چہ ہوت آباد ءَ چہ، دیوانا دوست دارگ و گوش دارگ ءَ، ماشاءاللہ ءَ کشتگے۔ سمیع اللہ چہ کیچ کیسنگ گوما ہمراہداری کنگے، مہروانیں قدیر واحد گوشیں کہ شما چون ئے؟ بالکل ما وش ایں۔ ملکہ دشتی گوما ہمراہداری کنگے، لک منتوار۔ بلے نمبر کسے ملکہ دشتی انت، گل زمین دشتی اوں اے دمانا گوما ہمے نمبرا ہم جڑتا۔ جی، روزینہ چہ سردشت ءَ چی گوشیں کہ قدیر واحد مدام سلامت باتے، مراگش زبردست انت۔ ہمک روچ ننداں تئی مراگشا گوش داراں۔ سرحال زبردست انت و مردم جہد بکن، وتی زند تہا شری بکن۔ یکے اگاں ہرابی کنت، گڑا بایدیں کہ دومی مردم پدا ہرابی مکن، شری بکنت۔ جی، جوڑ، زبردست، زبردست، باز جوان۔ او گوں ہمے میسجاں لوٹیں چہ شما چہ اجازت، یقیناً ہرابی مکنے، شری بکنے۔ ولی محمد دشتی ءَ گوشداریں، لوٹیں اجازت۔ اللہ ءِ باہوٹ باتے۔